وتركيا وأيران اللذان قادا هذه الأزمة وهما السببان الرئيسيان في إطالة عمر هذه الأزمة، حيث من بداية الاجتماعات التي جرت في جنيف وأستانا وسوتشي والقاهرة والرياض واجتماعات اسطنبول، سلسلة الاجتماعات المتكررة التي باءت بالفشل ولم تأتي بأي نتيجة إيجابية للسوريين. وكل هذه البازارات والنقاشات والمساومات كانت على حساب أبناء الشعب السوري. الكلمة سنعطي مجال للرفاق الحضور للمداخلة أو أي استفسار بخصوص الحزب أو بخصوص أعمال وإنجازات الحزب أو بخصوص أهداف الحزب. بشري بيسكنانده ودولتات يعني شيء هناك سلمى وشوا أم راسي وكبارك سوريا بيشروجي أم قال سبرت المتشاوى ريبرا ما أكاد بيجي شهيدة هنري أو تحيا في بارتي أم بيشتري يعني سربت وكجينا كيجي زاني دستور كده إنه تقع زحمتي في بارتي ده هيا وحتى قالت على تهديد شيء جيرتو بس تم دائما تقول استجارة في بارتي ناقل أسقازك سوريكي سوريكي أباكم محامي كس كده جي خبري شو أم بوكا زانجي أرمنجا سوريا بشروش أو نتيجة سوريا موحدة ديمقراطية لا مركزية أو هكذا كده أو كبيتي ده آزادي نهاوكا سوريا شوف تتمع اتصالي شي قدر دولة تقاس استقبالات تقبل كناوي أب حسابي ما ندي عمي مش بايدي يا أساس خيامات وجبتنهم آلي كامل كوان كبير حزبي بواز وأم خوازن وأني داخلاني كونغري ويا وچه انجامي مو هبن چه پیشکتن وی هبن كونغري بكن داخلاني وأم ريبين بو مكتبة وجه چه بومي آلي كامل ورا أم حمية أم هبتو چه أم كوك جن چه حاضرية كم حاضرة وكاريو بيروز بي سركت.